خاوتي خواتاتي مساء الخير عليكم بونسوار تو الموند مرحبا بكم كاع في لي لايف d'Algérie Part ليالي Algérie Part. Information, débat, analyse, révélation, enquête et dénonciation. Parce que oui, nous dénonçons حنايا وما نخافوش. On est là pour dénoncer parce que البلاد هذه حبوا يخلوها وحنا نخلو عاشهم قبل ما يخلو عاش البلاد. مرحبا بكم خاوتي خواتاتي في لي لايف d'Algérie Part. ديما راني مزعفان وما رانيش مليح وعلى بالي بلي نتوما ثاني ما راكوش ملاح لانه بلادنا ne mérite pas واش صاري فيها. لانه notre Algérie, notre chère Algérie, notre belle Algérie, notre Algérie si elle était entre de bonnes mains elle aurait été un paradis. Au lieu de cela, elle est un enfer et un enfer pour son peuple à cause de ses dirigeants, de ses responsables corrompus et complètement inconscients. مرحبا بكم خواتي خواتاتي زول في الاول والسلام عليكم. من اين كنتم؟ كاع جزائريين الوطن من الشرق الى الغرب من الجنوب الى الشمال وبكاع جاليه جزائريه تشوف فينا من اوروبا لامريكا الى اسيا حتى لاستراليا. مرحبا بكم. على بالي بلي نتوما فوز تري نومبرو اللي راكم تتبعوا فينا. اسمح لي خويا واحد لقيت الكومونتير قال لك هضرنا على اوريدو، هضرنا جينا على اوريدو ماذا بكم تعاودوا تشوفوا لي سيميسيون هضرنا على لافير تاع اوريدو، هضرنا قبل ما تجي لا ديليغاسيون قطري. L'émission elle est sur YouTube et elle est aussi sur notre page Facebook et vous pouvez la retrouver ailleurs. اليوم عندنا مواضيع حساسة راح نتكلموا على الكورونا فيروس وكيفاش le coronavirus il va complètement bousiller les équilibres de l'Algérie. Quels sont les premiers impacts du coronavirus et de ce qui va l'influence néfaste et négative qu'il va commencer à produire sur l'Algérie qui déjà traverse une crise qui est déjà menacée par une instabilité sans précédent. ونتكلموا على الشواكر نسموها الشواكر ديالهم سو كاين en Algérie خلاص يا دي او ريسبونسابل. سعيد بوتفليقه طاح، سندال طاح ويحيى طاح، ولكن هما مازالهم يديروا كرحهم في العداله ويتمسخروا بالعداله ويديروا واش يحبوا ويديروا في البيزنس تاعهم يحموا فيهم صحاب لا مافيا. ومالوروزمون ils sont protégés par la police. Cette DGSN qui se transforme maintenant en une organisation, une association de malfaiteurs. Et je pèse mes mots et on va expliquer tout ça ce soir, sans censure, sans aucune crainte. مرحبا بكم خواتي خواتاتي في ليالي Algérie Part. نبداو يا جماعة. نحكي جزائري خويا ابراهيم خويا حاجي ما تقلقش كاع روحك نتكلموا بالجزائريه بالفرنسيه بالقبيليه بالانجليزيه ما نعرفهاش مليح سينو جو زوري بارلي اوسي اون اونغلي. نتكلموا بكاع اللغات اللي يفهموها الجزائريين. يا جماعه نتكلموا اليوم على قضيه الكورونا فيروس. الناس كاع راهي تهضر الكورونا فيروس اون الجيري ان بروميي سوسبي ان بروميي كا افيري. الايطاليان اللي راهو في لاباز تاع حسير مل اللي يخدم عند ايني الشركه الايطاليه راهو في لو سود دو بيي. Il y a d'autres cas qui ont suspect, mais à la bonne quel est le nombre. Le ministère de la Santé essaie de nous rassurer. On ne sait pas ce qu'il nous dit la vérité, ce qu'il nous dit pas la vérité. Franchement, j'ai pas envie de paniquer, faire paniquer les gens. J'ai pas envie de tirer la sonnette d'alarme gratuitement. J'ai pas envie de semer le doute, ni semer la frayeur au sein de notre population. Voilà, je n'ai pas نخلو يعني لو كوتي سانيتير لو كوتي ميديكال نتكلموا عليه. رانا نديرو في التحقيقات، رانا نديرو في لي زونكيت تاعنا في لي زانفستيغاسيون تاعنا. نهار نبرهنوا باللي كاين اكذوبه وكذب كبير وباللي الحاله راهي كارثيه نتكلموا عليها. احنا ما راناش هنا باش نرموا الزيت فوق النار وباش نخلعوا الشعب الجزائري. احنا نعطوا معلومات حقيقيه مؤكده. بصح المشكل يا جماعه d'abord il y a deux gros problèmes. Avant de rentrer dans le plus gros problème, d'abord, avant de parler des soins et de la prise en charge, il faut parler de la prévention. لحد الآن اتصلت بعدد كبير من الجزائريين عبر الوطن وكاع بعثهم قلت لهم روحوا شوفوا لنا في لي فارماسي اسكو يا نو اسكو لي ماسك راهم كاينين لي ماسك بور بروتيجي واسكو لي جيل يعني بور سخوت لي جيل لي برودوي d'hygiène pour se laver les mains ils sont protégés parce que نفهموا يا جماعه le coronavirus il se transmet essentiellement, et ça les scientifiques l'ont dit. Malheureusement, je n'ai pas vu le ministre de la Santé algérien faire une conférence où il يفهم يعني scientifiquement بالألفاظ الشعبية يفهم علميا يا جماعة كيفاش هذا الكورونا فيروس. كاين جزائريين ماهمش فاهمين راهم يشوفوا الوسائل الإعلام العالمية تكلم لهم، ولكن ماذا بينا نورمالمون لو كان جينا في بلاد مزقمة وفي بلاد الحق ولا في بلاد فريمون بلاد يعني وين كاين حكام ومسؤولين يحبوا الوطن تاعهم. يا خويا وزير الصحه يدير لنا اون كونفيرونس دو بريس وين يتكلم باللغه الشعبيه باللغه الجزائريه ويفهم الجزائريين هاو شنو هو فري وهاو واش كيفو
ها واش لازم نديرو وكيفاش نديرو الوقايه ضد الكورونا فيروس. يا جماعه الكورونا فيروس في العالم ما راهو سي با كوم لي زوتر غريب، ما لازمش سي با لو ماسك qui est important, c'est surtout se laver les mains. On a plus de risques d'attraper le coronavirus en serrant la main des personnes contaminées que en se frottant à ces personnes sans avoir le masque. ولكن malheureusement عدد كبير من الجزائريين راحوا لي فارماسي تاعهم في المدن الكبيره الجزائريه، في المدن الكبيره في العاصمه في وهران في قسنطينه في عنابه في سطيف في تلمسان، ما نتكلموش على الجزائر العميقه. Les pharmacies ils ne sont pas approvisionnés en masques et en gel pour le lavage du main. Il y a énormément une pénurie importante et on ne trouve pas assez de masques et assez de gel. يا جماعه هذه راهي مصيبه. انت يا وزاره الصحه خافوا ربي، احموا شعبكم، ما لازمش نخلوا حتى كي تولي كارثه كبيره. احنا ما لازمش نشوفوا الصين عندها c'est une grande puissance، l'Italie c'est une grande puissance، فرنسا c'est une grande puissance. Ils ont des systèmes de santé, un système médical qui est complètement performant, qui est conforme aux normes mondiales. Donc ils ont la capacité de prendre en charge les patients ados et pour les isoler pour traiter le coronavirus. حنا le système de santé تاعنا déjà باش تروح تداوي عندك جرحى ولا عندك une petite grippe normale تدخل للسبيطار تاعنا تعاود تخرج مريض. Donc maintenant il faut pas compter sur le système de santé تاعنا algérien qui ne sera pas capable au cas où بعيد الشر s'il y a un foyer d'épidémie de la coronavirus en Algérie, le système de santé algérien n'est pas adapté, le système hospitalier ne peut pas traiter. Donc c'est pas la peine نكذبوا على الشعب الجزائري. لازم الوقايه خير من العلاج. Il faut prévenir avant de guérir. للوقايه la moindre des choses انها ليطا algérien والكوموند والفابريك دي ماسك يعجب ربي سي دي سامبل ماسك. يعني الاستيكان فيها ماسك من الناس. سي با une technologie extraordinaire, c'est pas la 5G ou la une fusée ou la une voiture, c'est juste fabriquer un masque. Donc si Saïdal ou là il y a pas une entreprise algérienne qui sait pas fabriquer des masques, هنا خلاص نغلقوا البلاد نهبطوا الاعلام. سيك ما راناش بلاد يا خويا. جيبوا لنا لي ماسك، حطوا لي ماسك pour tous les Algériens dans toutes les pharmacies du pays. L'Algérie profond comme l'Algérie, où là il faut la distribuer gratuitement. Il faut aller dans les écoles, dans les gares, dans les universités et distribuer gratuitement le masque pour le coronavirus. Deuxièmement, il faut absolument fournir à approvisionner les pharmacies au niveau du gel de lavage de mains. Il y a deux choses complètement, deux choses essentielles et rudimentaires, on n'arrive pas à les trouver en Algérie. Il y a des simple, un gel ou un masque. On les arrive pas à les trouver. وهنا لازم وزارة الصحة تدخل روحها في أقرب أجل وتخدم خدمتها. يا الفي دابور par la prévention on prie يا رب إن شاء الله ندعو إن شاء الله أنه ما يكونش هناك يعني ان فويي ديبيديمي تاع الكورونا فيروس. هذه الأولى. الثانية يا جماعة حنا واش ماناش فاهمين واش السلطة الجزائرية ما راهيش تقول، واش السلطة الجزائرية ما راهيش دير الحسابات اللي ما راهيش ديرهم، أنه لو كورونا فيروس يا جماعة en Algérie il a un impact négatif, il a un impact économique. Le plus grand impact pour le moment, il est plus économique que sanitaire. Il y a eu des morts à travers le monde, mais pour le moment, le bilan n'est pas extraordinairement élevé encore. Les méthodes, bien sûr, c'est effrayant. Il y a des maladies qui tuent beaucoup plus que le coronavirus. Il y a des maladies qui ont ravagé beaucoup plus que le coronavirus. Mais malheureusement, le coronavirus trappe l'économie mondiale. Ou trappe surtout les prix du pétrole. Le prix du pétrole, اليوم الحق حتى 51-52 دولار. كان الحق يعني يحبط تحت 55 دولار alors كان 60 دولار. وعلى حسب les prévisions. وعلى حسب les prévisions تاع les experts, maintenant la semaine prochaine, le prix du baril de pétrole يطيح تحت 50 دولار le baril. تحت 50 دولار le baril راهي كارثة للمستقبل الجزائر والاقتصاد الجزائري اللي ما عندنا رانا عايشين غير بالبترول والغاز. حتى الغاز يا جماعة راه ينقص. على جال le coronavirus, parce que le coronavirus il a provoqué le ralentissement économique de la Chine. Or la Chine était parmi les plus importants consommateurs et importateurs de carburant et de pétrole et de gaz. على جال les besoins énergétiques pour son économie. À cause du ralentissement économique de la Chine, il y a des régions entières qui sont paralysées, les usines ont été fermées, etc. à cause du coronavirus. La demande sur le pétrole elle a complètement baissé. Le coronavirus, il a traversé les frontières, il a touché des pays qui étaient consommateurs aussi de pétrole, comme la Corée du Sud, qui est une puissance industrielle, l'Iran, l'Europe. Donc, ce qui fait que économiquement, le premier secteur qui a été touché, c'est le secteur du pétrole et du gaz. Le pétrole, même pas, 52 barils, 52
دولار لو باريل، هبط تحت 55، ومن الاسبوع الجاي قل من 50. لوبيب راح يديروا اون ريونيون لا سيمين بروشان في فيان وين سيج تاعهم. كوا كيل اريف لا ريونيون هذيك سي اون موفيز نوفيل، اما ينقصوا لا برودكسيون باش لي بري يعاودوا يطلعوا، اما ils vont essayer de trouver une autre solution. Il n'y en a pas d'autre, il faut baisser la production. Donc dans les deux cas, si la l'OPEP demande une baisse de production, déjà حنا la production تاعنا راهي قليله، à peine 900,000 barils يزيدوا نقصوها، معناتها رانا خاسرين دراهم. وإذا البترول راح يزيد يطيح حنا خاسرين دراهم. Quoi qu'il arrive, il est impossible pour l'OPEP de contrôler la situation. Le baril du pétrole va chuter encore au minimum تحت 50 دولار facilement d'ici début le mois de mars. هذه واش معناتها؟ هذو ارقام واش معناتها يا جماعه؟ هذو معلومات كارثيه. هنا لازم نبان، هنا لازم هنا تبان السلطه الجزائريه لازم تفهم باللي رانا رايحين لا فايت فينونسيير. علاش؟ نعطيكم حنا نهضروا بالارقام. ديجا العام اللي فات يا جماعه، العام اللي فات في لاني 2019 خسرنا بزاف دراهم. علاش خسرنا بزاف دراهم؟ باسكو ديجا اون ا بوكو لي اكسبورتاسيون تاعنا نقصوا. العام اللي فات يا جماعه خسرنا 15% بين 2018 و 2019، خسرنا 15% de nos exportations. Au niveau du pétrole et du gaz, je ne parle pas des exportations hors hydrocarbures qui sont nulles. Hors hydrocarbures, hors pétrole et gaz, on exporte ya Rabbi pour 2 milliards de dollars. Mais pas 2 milliards de dollars. Tout le reste, qu'on a 35 milliards de dollars, 2 milliards de dollars hors pétrole, 33 milliards de dollars, c'est tout ce qu'on, c'est les exportations du pétrole et du gaz. En 2018, on a gagné 38 milliards de dollars. Avec son coronavirus, bien, il y a eu une baisse du pétrole, mais du baril du pétrole, mais c'était un peu, on pouvait sauver les meubles. هذا المرة راح يطيح تحت 50. وعلى حساب les prévisions des scientifiques, le coronavirus va durer encore longtemps. C'est-à-dire il va durer minimum jusqu'à l'été. يعني منا حتى الصيف, le temps de vous faire des vaccins, le temps de mettre en place les campagnes de vaccination, le temps que l'activité économique se reprenne un peu, autant que l'économie mondiale, le marché mondial se stabilise à nouveau. Il faut compter minimum 6 mois, minimum 6 mois, c'est-à-dire maintenant la rentrée sociale prochaine. هذا يعني dans les meilleurs des cas possibles. Si on veut être optimiste, si on veut être réaliste, toute l'année 2020 elle est déjà gâchée économiquement على جال le coronavirus. يعني باش لاشين تعاود تولي من جديد وتقضي على الفيروس هذا لازم vraiment beaucoup d'efforts. Et on n'a aucune garantie بلي نقدروا هاد ليبيديمي مونديال تحبس قبل ما يخلص l'année 2020. واش معناتها؟ معناتها البترول يزيد يطيح تحت 50 دولار يولي بين 45 هذا au meilleur du cas بين 45 و 50. Lequel le coronavirus continue à se développer de cette manière, le prix du baril du pétrole يمشي منا يا ربي مي تحت 45 دولار كي والو، منا تحت 50 دولار pour le mois de mars، شهر افريل ماي يلحق حتى 45. اذا يعاود يطلع فريمون صافا ديفيسيل باش يطلع فوق 50 وما يقدرش يفوت 50. صافي دير ديجا العام اللي فات خسرنا 15% من دراهم دخلناهم بترول والغاز. هذا العام راح نخسروا مينيموم 40%. صدي هذا العام اللي فات دخلنا 33 مليار دولار من دراهم الغاز والبترول. في 2020 مش راح نقدروا ندخلوا ابان 20 مليار دولار. Et ça c'est un scénario optimiste. Optimiste parce que واش راح يصرى dans les jours à venir. راح يصرى dans les jours à venir que nous allons vivre ce qu'on appelle un choc pétrolier كيما صار لنا 1986 يعني وكيما صار في les années 70. Un choc pétrolier, c'est-à-dire le prix تاعو va tomber. Il y aura plus assez de demandes. Il y aura plus d'offres que de demandes, où le prix du baril, les gens ne vont pas acheter parce qu'ils auront d'autres préoccupations, parce que l'économie va cesser, des usines qui vont fermer à cause de cette épidémie. Donc il y aura un choc pétrolier. Le choc pétrolier va causer énormément de, déjà il va causer énormément de tort aux pays producteurs du pétrole. Et le pétrole يزيد يطيح كثر. إذا خسرنا 15% هذا العام اللي فات، هذا العام نخسروا 40%. Ça veut dire ما نلحقوش 20 milliards de dollars. Ou lequel le coronavirus il peut se développer encore davantage بعيد الشر, où il peut ravager encore plus de pays. يخدم le baril de pétrole يطيح jusqu'à 30 dollars. يعني نقدروا نخسروا أكثر من 60%. يعني هذوك بين 15 و 18 مليار دولار إذا دخلناها في 2020 رانا ملاح. بهذوك الدراهم ما عندنا ما نديرو. حنا الدولة الجزائرية راهي تمشي البودجي تاعها باش نمولوا الخبز، نمولوا الفارينة،
ونمولوا لي الصحه ونمولوا لي لوجمون ونخلصوا لي 2 مليون et demi de fonctionnaires algériens لازم لنا بودجي تاع مينيموم 50 مليار دولار يعني لازم البترول مينيموم يدخلنا كاش 40 مليار دولار والباقي ندخلوها شويه من الدينار avec du PNB يعني produit national brut le reste en dinar si on gagne pas 40 milliards de dollars ou là au moins 35 milliards de dollars رانا en faillite on est simplement en faillite donc la faillite de l'Algérie qui a été prévue à partir de 2021-2022 à cause du coronavirus, la faillite de l'Algérie, elle a été accélérée et elle peut intervenir directement après, d'ici la fin de 2020. D'ici la fin de 2020, s'il y a une faillite financière, معناتها كلانا الزيت كلانا بوبي دولة جزائرية ما عندها يقدر يتولي en faillite كيما الفنزويلا ولا لا غريس elle sera en cessation de paiement ب 15 ولا ب 20 مليار دولار تاع البترول ما تقدرش تسير الجزائر لازم تروح يسلفوا لك دراهم اما تروح لا فامي تحل لهم كي التوتو باش يسلفوا لك دراهم واذا لا فامي يمدلك باش يسلف لك دراهم راح السياده الوطنيه تاعك راح تنقص باسكو راح يدوموندي لك واحد لي كونديسيون اللي هما واعرين il va te demander d'exécuter certaines conditions et d'appliquer certaines politiques qui auront un impact catastrophique sur l'Algérie. Zé, si tu vas demander des prêts ou là tu veux t'endetter auprès d'Arabie Saoudite ou là des Émirats ou là de l'Europe, là ça va être encore plus difficile. Mais le plus grand danger, ce que les experts sont en train de travailler, des experts, les vrais, les compétences, mais chez les Facebookers, les جيبوا تحطوا وزير, مش صحاب القهوة وواحد يتصور مع معارضة تحطوا وزير. Les vrais experts, qu'est-ce qu'ils disent? Ils disent que la crise financière peut être tellement aggravée que lorsque le coronavirus va se développer, et c'est un scénario qui est plausible, c'est probable, il va se développer énormément, la crise financière, elle va tellement s'aggraver que حنا ما كاينش يقدر يسلف لك دراهم كابابل بزاف عدد من الدول يقول لك انا ما نسلفلكش دراهم انا نذهب المشاكل تاعي الداخليه باسكو pour lutter contre le coronavirus il faudra investir beaucoup d'argent dans la prévention. Alors que je touche dans l'Italie, il faut isoler des régions, c'est-à-dire les équivalents de plusieurs wilayas, mobiliser des policiers, équiper des hôpitaux, mobiliser des grands médecins, investir dans les équipements médicaux, investir dans les vaccins. Et ça va coûter énormément d'argent. C'est-à-dire qu'on risque, si la situation comme ça continue, maintenant 2020, on sera en faillite, on ne bouge même pas شكون يسلف لنا الدراهم. وهذه هي المندبة الكبيرة. المندبة الكبيرة رانا حنكونوا dans une situation مصيبة. ما عندكش باش تنام. حنا باش رانا عايشين؟ رانا عايشين بليزامبورتاسيون. حنا رانا عايشين بالغاز والبترول. با بلوس. ما عندنا والو بلا غاز بلا بترول. على جال النظام الجزائري الحالي راح نولوا كيما الصومال ولا السودان. ما عندنا aucune différence بين الصومال والسودان وكاين ينحونا الاخر. Il y a le génie algérien, bien sûr, il y a la main-d'œuvre algérienne, il y a les capacités de la société algérienne et du peuple algérien, il y a des talents en Algérie, ولكن malheureusement النظام السياسي العقلية اللي يمشي بها وطريقة التسيير اللي راه يمشي بها راح تدينا لوخدة كبيرة راح تدينا ديريكتومون فيغ لا فايت فينانسيير وهنايا حتى واحد ما يقدر يسلكنا من الحكاية هذه علاش باسكو حنا لو ريجيم تاعنا لو بوفوار الجيريان تاعنا il ne s'est pas préparé مازالو يرمي الناس في الحباس يحقر في الزوالي يحوس يكسر الحراك ولو ما يربح الشرعيه تاعو ويتفاهم مع الشعب تاعو راهو يضرب في الشعب تاعو مازالو يحط الناس في الحباس بطريقه غير قانونيه مازال يديروا في لي بوليميك ستيريل الهضره تاع القهاوي يسمعوا شاف صار يلهوا بالذباب يبعثوا للناس الذباب الالكتروني يعني النظام الجزائري ما راهوش يخدم للمستقبل راهو راقد على راقد تحت المخده تاعو هذيك وراهو تاكل باللي البترول يعاود يطلع ولك شما الناس اجانب يجوا يعاونوه وهو راهو يكسر في الشعب تاعو راهو يحقر في الشعب تاعو راهو يكسر في بلادو سي اون استراتيجي suicidaire. Aujourd'hui, le régime et le président Tebboune, comme ça, ils sont en train d'adopter une stratégie suicidaire. Et au lieu de s'occuper de la priorité, des priorités qui est le chantier économique et le chantier financier, sur lequel on est en train de perdre beaucoup de temps, et ça, on va le regretter très cher. On va le regretter très cher. انا اليوم نروح للعربيه السعوديه نقعد 3 ايام ونصور روحي مع السلطان هذاك ولا نروح نجيب استثمارات لبلادي نحسن المنظومه الاقتصاديه تاعي الحكومه اللي دارها تبون عندها من 4 جانفيي لحد الان ما دارتش ان بلان سيريو بور الديفلوبمون مازال ما شفناش لو بلان مازال ما شفنا aucune mesure sérieuse et concrète
pour améliorer les choses, pour créer des emplois et créer des richesses. الشركات راهم يسقطوا، les PME راهم يغلقوا، des petites moyennes entreprises غير يغلقوا يحوسوا في الخدامين. ما كاش شهر يجوز بدون العديد من الشركات الجزائريه اللي يحوزوا في الخدامين اكسيتيرا. الشركات العموميه راهم كيف اغالجيري راهي عايشه ابوبري، لا سي ان تي اف ابوبري، سونالغاز انديتي اللي انكور ديفيسيتير، السوناتراك دوك نحكوا عليها. مصايب زيد. نون سولمون البترول زاد، عبالكم بلي حنا اوني اون تران دو فوندر نوتخ غاز ا بيرت. نعطيكم ارقام يا جماعه، باش تفهموا مليح. حنا نتكلموش بالمشاعر، نتكلموا بالارقام. اليوم لو غاز كي طاح لو بترول، باسكو لو غاز il est indexé sur le prix du pétrole. كي طاح لو بترول يطيح لو غاز. وزيد avec le coronavirus il a aussi ralenti la demande mondiale en gaz. اليوم le gaz راهو يتباع 3,5 دولار par million de BTU. هذا في لو مارشي اوروبيان. حنا نبيعوا لو مارشي اوروبيان. حنا لي غرو كونطرا تاعنا سي بارمي ليطالي والاسبان وشويه فرنسا وشويه لوتريش وشويه لوروب سنترال. مي اسونسيالمون ليطالي et l'Espagne اللي حنا نزودوهم 30% ولا 35% de leur gaz. Le prix تاعهم، le prix du marché européen il est de 3,5 dollars par million de BTU. Alors alors que non le coût de production تاعنا يعني حنا الغاز تاعنا الغاز تاعنا يستقال منا 3,5 دولار par million de BTU. يعني le coût de production نهار كي نخرجوا الغاز تاعنا من لي جيزمون تاعنا ونحطوهم في اما في لي ميطاني في بوابر يدوهم اون غاز ليكيفيي، ولا نحطوهم يعني اون غازودوك باش يدوهم باش الغاز هذاك يروح لاوروبا. او يسقى منا 3,5 دولار par million de BTU. Le marché européen il est de moins de 3 dollars. طاح تحت 3 دولار. يعني حنا رانا نبيعوا الغاز ا بيرت. En ce moment ملي بدات الحكايه تاع الكورونا فيروس لو غاز تاعنا رانا نبيعوه ا بيرت. في لو مارشي امريكان à cause de grâce plutôt au gaz de schiste تاعهم. Grâce c'est positif pour eux, à cause c'est négatif pour nous. Le gaz il coûte même pas 2 dollars par million de BTU, même pas 2 dollars. Alors qu'en Algérie, pour l'exploiter, il faut dépenser 3,5 dollars par million de BTU. يعني شوفوا المصيبة يا جماعة اللي رانا فيها اقتصاديا. ومالغري هكذاك احنا رانا نتلعبوا بالنار ورانا راكدين ونتبعوا في الذباب الالكتروني ونتبعوا في لي بوليميك ستيريل وتبون مازال نحوس على دستور جديد. الوغ سي با ماهيش الاولويه اليوم. الحكومه تاعهم راهي تخدم فيها 39 وزير، ما شفنا حتى واحد فيهم دار برنامج حقيقي ولا دار فريمون ريزولتا. جراد البريمي مينيستر ما نشوفوا واش راهو يدير. رانا نلتهوا بقضايا سياسيه بحته وحنا مازال ما فريناش الحلول السياسيه. الوغ عندنا مصايب اقتصاديه وماليه اللي راح تهدد السياده الوطنيه. بس كي تكون اون فايت خلاص كنت تي اون فايت كلعب ما عندكش دراهم باش تاكل باش تعيش وتاكل، يجي اي واحد يحكم فيك اكونديسيون ما تموتش برك. هاي لك الحاله اللي رانا رايحين فيها، وحتى واحد ما راهو يتكلم عليها، حتى واحد ما يقول عليها، حتى واحد ما يدير حلول. يا جماعه personne ne cherche des solutions. Je vois des commentaires et vous donnez-nous des signes positifs ou là des nouvelles positives. Et je suis pas là pour vous mentir. Il n'y a rien de positif en ce moment. La situation elle est catastrophique, elle est très dangereuse. Elle est très dangereuse, vraiment, Rabbi Sattar, parce qu'avec une faillite financière, dans un pays qui est encore instable politiquement, avec un président qui n'est pas légitime, avec un gouvernement qui n'est pas légitime, avec des institutions qui ne sont pas démocratiques et qui ne sont pas reconnues par la population, كيفاش تقدر في الحالة هذه تسلك بلادك من لا فايت وتسلك بلادك من المشاكل الاقتصاديه الماليه اللي راح يديروا لك عدم استقرار امني، عدم استقرار اجتماعي اكسترا. الناس كيخرجوا ما عندهمش باش ياكلوا، الحراك اليوم راهو سلمي، يقولوا ان شاء الله يخرجوا لك على جال المجاعه وعلى جال الفقر. واش راح تسلك؟ كيف راح تسلكها يا جماعه؟ اني غيان دو بوزيتيف. انا ماشي هنا باش نكذب عليكم. Je ne suis pas là pour vous mentir, je suis là pour vous dire la vérité et pour vous dire la stricte vérité et pour vous dire il faut se réveiller. On doit se réveiller en toute urgence et on doit créer des richesses parce que notre pays court directement vers la pauvreté et vers la faillite. هذه الاولى كان عليا نفهمكم عليها وكان عليا نقول لكم بلي راه قاتلنا بزاف في السوسيال. برك ان شيف يا جماعه، خذوا هذا الانسان الايطالي هذا اللي حكمته الكورونا فيروس خدام عن شركه اوني. شركه اوني سي ليكيفالون تاع سوناتراك تاع الطليان. اوني en Italie son chiffre d'affaires il est de plus de 66 milliards de dollars. شحال خدامين تاعها؟ même pas 40,000 خدام. وسوناتراك شيف دافير تاعها même pas 30 مليار دو دولار. شحال خدامين تاعها؟
plus de 200 000 employés. يعني c'est pour ça que le coût de ما نقدروش نمشوا بالموديل هذا خلاص. ما نقدروش الموديل هذا il faut absolument le changer, il faut des réformes en toute urgence. Les filiales de Sonatrach, il faut les restructurer. Il faut qu'elles soient indépendantes de Sonatrach. Il faut que les filiales de Sonatrach gagnent de l'argent. Elles spécialisent. هذه اللي لنا تصيلي ايرلاينز اللي ما تجيب لك والو دراهم تتصرف عليها بالخساره. C'est pas comme ça qu'on peut marcher. Il faut en urgence un plan de sauvetage du pays. L'Algérie, l'Algérie a besoin en toute urgence d'un plan de sauvetage. D'un plan de sauvetage parce que le danger il est là. Je tire la sonnette d'alarme et on va essayer d'approfondir toutes ces informations et tout ce dossier-là. Et encore une fois, c'est les chiffres ne trompent pas. Un baril de pétrole moins de $50, c'est dans une semaine pratiquement. Moins de $45, ça sera pratiquement dans même pas un mois. Et si ça continue comme ça, la chute sera très vertigineuse. La faillite, elle est là. L'ombre de la faillite, il plane plus que jamais sur l'Algérie. Vraiment, le danger, il faut le prendre au sérieux. ماذا بكم يا جماعة والنظام الجزائري راح يخليها نوضوا فيقوا بعمركم راح تطيحوا نتوما والبلاد راح تطيح معاكم. احنا همنا الوحيد النظام الجزائري راح يطيح. لا ما فيهاش شك راح يطيح parce qu'il n'est pas adapté. Le régime algérien ne comprend pas les enjeux du monde moderne. Il ne comprend pas les dessous des grandes questions internationales. Il ne comprend pas les grosses questions d'actualité internationale. Ce n'est pas un régime qui est adapté, qui peut survivre aux crises qui sont en train de secouer le monde entier. لازم إذا طاح النظام هذا ما يطيحش معاه البلاد. أنا خايف وأنا خايفين أن البلاد الألجيري يطيح معاه. وإذا طاحت معاه نعاودو نقولوا كيما التسعينات نقولوا des prisonniers du FMI et des prisonniers du Club de Paris et des prisonniers de certains pays qui vont nous imposer leurs agendas et leurs dictats. والحريه تاع الشعب الجزائري راهو يقاتل عليها راهو يساهم راهو يناضل عليها ما يقدرش يزيد يحلم بها. هذه الاولى. الموضوع الثاني يا جماعه نحب نتكلموا عليكم اليوم هو موضوع مهم اللي عنده علاقه على كل حال باسكو en Algérie احنا dans le monde il y a le coronavirus mais en Algérie il y a un autre virus qui est encore plus dangereux. C'est le virus de l'injustice et de la حقرة. Le virus de l'injustice et de la حقرة. يا جماعه درنا une enquête كبيره وشفنا باللي كاين des éléments dans les renseignements généraux à la police. Les renseignements كاينه ازمه كبيره في وسط DGSN. اليوم الشرطه الجزائريه راهي في ازمه اخلاقيه وازمه فساد كبيره. من اللي جا هذا خليفه اونيسي le directeur général actuel de la police algérienne, la corruption, les mauvaises pratiques, les dérapages sont très nombreux. Nous on est en train de faire une enquête où كشفنا vraiment واش صار يمر الستار وكل نهار ان شاء الله نحكي لكم على بروبليم. هذا خليفه الونيسي يا جماعه اللي كان صاحب عبد المؤمن خليفه. عبد المؤمن خليفه كان يخرج الدوفيز تاعو من الايروبور باش يخرج من الايروبور ويجي هارب كان يجوز على البيرو تاع خليفه الونيسي كي كان حاكم هو لا ديريكسيون تاع لا بوليس دي فرونتير في الايروبور دالجي. وهذو معلومات حقيقيه خرجناها احنا اليوم في الجيري بارت وراح نديروا عليكم دي زونكيت. هذا خليفه الونيسي ولا حاكم DGSN كان هو وليدو ياسين كان داخل دون دي زافير مع ولاد الهامل اللي هو مراد. كانوا داخلين دون اون افير اون انتربريز يداروا بها ان بورسيك في اي تيموشين دون انتربريز اللي تي بازي ا وهران. 2012 يخرجوه باسكو على الهامل خرج باباه خرجوا ارماه روتريت ووليدو ياسين لعبوا له اللعبه ولاد الهامل لعبوا له اللعبه ونحاولوا الشركه تاعو. وجا خالد قالوا بابا كيفاه قال له يا ودي غير اسكت يا وليدي الهامل هذا راهو قوي بزاف وراح يكون بالك هو رئيس الجمهوريه السابق. روح شوف خدمات اخرى ونسى عليك لونتربريز تاعك بورسيك هذاك مع ولاد الهامل. هو الونيسي كان عايش بين الجلفه وشلاقه وكان عنده فيلا تما في شلاقه وعنده دي بيان دي تيران موبيلي في الجلفه. على كل انا ما يهمنيش الشخص تاع اونيسي خليفه. هذا اونيسي خليفه عضو من العصابه كما كاع اعضاء تاع العصابه. المشكل ماهوش هنا الموضوع بالك يتنحى بالك ننساوه. المشكل سي لو فونكسيونمون دو لا بوليس الجيريان اللي او ليو دو بروتيجي لا بوبولاسيون تتعدى على الناس تتعدى على العائلات ولي رونسينيومون جينيرو او ليو دو سيرفير اي دو فير دي رابور sur la corruption sur les dépassements sur la sécurité du pays يروحوا يدوا تشيب على دي زون دافير وعلى الناس الفاسدين ويديروا مشاكل للناس واعضاء الحراك لي زاكتيفيست دو حراك
ولا لي جورناليست انديبوندون يروحوا يدناو العائله تاعهم لولادهم ويخوفوا فيهم ويمناسيهم باش يديروا عليهم بريسيون. هذه مافيا. لا دي جي اس ان elle est devenue une mafia avec une tenue officielle. وحنا ما راناش ساكتين. Et on a trouvé des documents, et on a trouvé des preuves et des témoignages catastrophique, catastrophique. Exemple, la première affaire de ce soir, parce que راح نديرو un feuilleton. La première affaire de ce soir, l'affaire تاع طاهر علاش. بالك الجزائريين بزاف ما يعرفوش شكون هو طاهر علاش. هذا طاهر علاش نورمالمون يديروا عليه فيتون. كاين بابلو اسكوبار، كاين كومون يسابيل، كاين تشابو. حنا عندنا علاش نسموه علاشو باسكو سي ان انون باران. ولا انا بور مو خالعني على طاهر علاش كيفاش راهو سالك فريمون اني مخلوع. واش يكون طاهر علاش؟ طاهر علاش هو اللي كان حاكم لايروبور دالجي، كان حاكم une entreprise, le GCA, l'entreprise de gestion des services aéroportuaires d'Alger. L'entreprise de gestion des services aéroportuaires d'Alger, c'est elle qui gère tout l'aéroport d'Alger, l'aéroport national et international, et c'est le plus grand aéroport du pays, Darham Akbar, des enjeux énormes, question sécurité. Pendant des années, كان عايش فيه البوست هذا، كان عايش فيه يعني بينه يعني لو بوست دو ديريكتور de l'EGCA d'Alger. On dirait qu'il a hérité de son père. Pendant des années maintenant. Pendant ce temps-là, il a profité de ce long règne. Il a profité de toutes ces années-là où il avait le pouvoir en ses mains pour tisser des alliances, باش يمد des marchés à des corrompus, باش يدي تشيبا مع ناس، يحمي مسؤولين سياسيين. على بالك l'aéroport c'est très stratégique في بلادنا. باش تخرج من زازا ونجوز على l'aéroport. كاع المسؤولين الكبار يخرجوا على l'aéroport يعرف كيفاش يقزب لهم، يجيب لهم ولادهم يخدمهم الداخل، يدخلهم على صالون دونور، يدخلهم مع صحابو تاع لاباف. وخليفه لونيسي هذا على بوليس كان صاحب طاهر علاش. خليفه لونيسي كان حاكم l'aéroport ولا بوليس دو فرونتيير تاع الايروبور كان يخدم يعني بطريقه مباشره كان صاحب طاهر علاش. دوك تفهموا الفيلم كيفاش هذا طاهر علاش دخل في عمليات رشوه كبيره. حنا في الجيري بارت عندنا 2 ans حنا اونكيتي سور سو مسيو. خرجنا وثائق رسميه من وين شركه انجليزيه الترا الكترونيك. هذه الترا الكترونيك elle-même nous a expliqué ou elle nous a reconnu dans un document officiel باللي هذا طاهر علاش دوموند لها رشوه تاع 600,000 اورو باش يمد لها واحد لو مارشي تاع وين كاين لي بور في لايروبور دالجي مع كي كانوا يبنوا فيه نوفو لايروبور هذا اللي حلوه عندها ميم با عام. هذه الترا الكترونيك اللي حاكمه لو سيستيم دو باجاج تاع لي زونجيسترمون. elle pratiquement c'est elle qui c'est dans son domaine là. Elle a pris un marché ومن بعد هذاك لو مارشي اللي داتو مع المطار الدولي تاع الجزائر نحاو لها طاهر علاش ومدوا شركه واحده اخرى. علاش؟ باسكو هذه الشركه الترا الكترونيك ما حبش تمدلو تشيبا. وانا جبت دوكيومون اوفيسيال من عند الشركه الانجليزيه البريطانيه اللي تقول يا جماعه هذا دوموند عليه تشيبا تاع 600,000 اورو مكتوبه وراهي عند لا بريغاد دو باب جديد وعند الدي ار اس وعند لا بوليس وعند العداله حتى الشنابط وهم عندهم الشنابط اللي حرس البلدي وبعثنا لهم الملف. كيف كان شركه انجليزيه واحده اخرى جيت هذو راه جيت تكنولوجي. ما ندخلوش في الاعماق التقنيه هنا. حنا كنا اون فاديكا اون بارلورا دو سا بتيت ا بوتي نقعدوا في لو فون دو بروبليم. جاي تكنولوجي لا ميم شوز. الا بخي ان مارشي مع الايروبور دالجي بور اون بريستاسيون دو سيرفيس. كيف دوموند لهم تشيبا ما حبش يمدولو. قال لك حنا لي زونغلي ما نقدروش نمدو تشيبا وما نمشوش بالتشيبات وتحبوش تخدموا معنا ما تخدموش معنا. نحلهم المارشي. راحوا اشتكوا السفاره تاعهم والسفاره تاعهم الانجليزيه بعثت رئاسه الجمهوريه والرساله لحقت السيد بوتفليقه ولحقت الطرطاق هذاك الوقت ولحقت حتى القايد صالح. الحكايه هذه حتى القايد صالح وسمع بها وهكذاكم ما نحاوحش. كي بدا الحراك يعني احنا مع لي زونكيت تاعنا خلاص في المحكمه تاع الدار البيضاء ils ont ouvert le dossier ils ont ouvert une enquête على طاهر علاش pour abus de fonction trafic d'influence corruption et toutes les preuves. يعني on a fait toute l'enquête. خلاص انت عندك وثيقه رسميه يقول لك هذا دوموند عليا رشوه. واش بقى تحل لونكيت tu vas convoquer les personnes وخلاص. ابداو او ديبي سيتي انكوراجون لونكيت مشات مليح وداروا له اي اس تي ان داروا له انترديسيون دو كيتي تيريتوار ناسيونال. هذه حاجه مليحه. من بعد نحاوه من لو بوست تاع لو ديريكتور تاع الايروبور في سبتمبر 2019. المشكل كي حكمت العداله باش تعيط له وتدخلوه للسجن ودير له مشاكل هنا انترفيوناو عليه. Ça commence le jeu des interventions. Et les gens qui ont intervenu pour طاهر علاش sont plus nombreux que les gens qui ont intervenu pour سلال ولا pour يحيى ولا pour سعيد بوتفليقه. يعني هذا طاهر علاش حماه اكثر من اللي يحموا سلال ويحيى ولا سعيد بوتفليقه. يعني هذا شيء غريب. يعني سي بوزا قلت لكم هذا بابلو اسكوبار. دونك شوفوا الحكايه وين لحقت. كي نحاوه ولا قالوا له مش تجي البيرو تاعك
وهكذاك ولا يجي البيرو تاعو ما حبش يخرج من البيرو تاعو. دونك في وزاره النقل قالت له ماش تدخل. دارت له المحكمه تاع الدار البيضاء اي اس تي ان ريسامون ما عندهاش بزاف، خرج من تيريتوار ناسيونال ودا الباسبور تاعو، ريكيبيرا الباسبور تاعو وراح الى فواياجي. جامي في اي دوله في العالم ما شفت انا واحد يديروا له منع من الخروج من التراب الوطني من قرار من المحكمه تاع الدار البيضاء وهو يخرج من الايروبور نورمال. خرجت ولا بوليس تاع خليفه لونيسي وتاع جماعه تاع عمر باشا هذاك اللي حاكمين لا بوليس دي فرونتيير اللي تعداو على العائلات واللي تعداو على اولاد العائلات باسكو هما ما فيهمش حتى الرجله، هذوك هما اللي خرجوه من الايروبور نورمال. هذه ما عندناش بزاف الحادثه هذه، سي ميم با دوبي ليتي، ميم با دوبي ليتي، يعني عاود خرج وعاود ولا يعني خرج ولا لوغ كي لا نيستين. زيد الانسان هذا واش يدير كي شاف القضايا الفساد كثروا عليه وباللي العداله راهي تجري موراه وباللي حنا الجيري البارت رانا كسرناه وهضرنا عليه اكسيتيرا، بدا يخاف. واش يدير؟ لو برينسيبال بروبليم تاعو كان مع لي دو سوسيتي هادو اونغليز جاي تكنولوجي والترا الكترونيك. يحكم تليفون تاعو. دوك نقرا لكم يا جماعه والله العظيم نقرا لكم واش بعث له اس ام اس تاعو اكزاكتومون باش ما تقولوش باللي كذبت عليكم ني بلوس ني موان. ولو اس ام اس هذا اللي بعثوا يا جماعه، الاس ام اس هذا اللي بعثوه يعني طاهر علاش اللي بعثوا الريبريزونطون تاع جاي تكنولوجي ou ultra électronique, بعثوا avec une puce Mobilis, يعني il est traçable, وراحوا déposer به plainte, la plainte elle a été déposée mars 2019 et la plainte a été enregistrée par le tribunal de Dar el-Bayda en juin 2019 et toutes les preuves sont tombées entre les mains de la justice. واش يقولوا في الاس ام اس تاعو طاهر علاش هذا اللي كان حاكم المطار الدولي تاع الجزائر؟ واش يقولوا؟ espèce de crapule, de minable, je hais, je te hais, je vais te montrer que je suis, je vais te montrer que nul ne se frotte à moi. يعني كتبها له بالفرنسيه. طاهر علاش يتكلم مع ممثل شركات انجليزيه شو واش يقول له؟ espèce de crapule, espèce de minable, je vais te montrer qui je suis, je vais te montrer que nul ne se frotte à moi. Deuxième SMS, واش يقولوا في الدوزيام SMS؟ tu es un minable, wallah, je vais payer des gens pour t'abattre, je te tuerai de mes propres mains. يعني هذا menace direct نقلت لك وبعثها له اس ام اس بالتليفون تاعو الجزائري avec une puce Mobilis. زيد troisième SMS, je vais faire de toi un fugitif, tu ne sais pas à qui tu t'attaques, je vais veiller à ce que tu sois bâtard mort à l'étranger, زيد واش يقول له؟ je vais payer des gens pour t'abattre, يعني je vais payer des gens باش يقتلوك. زيد هذو كاع قالهم sur une plateforme تاع avec des messages تاع موبيليس، les موبيليس qui ont été récupérés والانسان الضحيه هذا لو ريبريزونطون تاع لي دو سوسيتي انجليز راح ديبوزا بلانت في العداله الجزائريه وراح شاف يعني محكمه الدار البيضاء وعطى لهم كاع الادله واللي حد الان لافير ما داروا له والو. يطالع علاش حتى واحد ما قاسو. يعني انسان يقول يبعث يهدد بالموت ويقول بلي انا راح نخلص ناس ونقدر نبعث لك ناس ويقتلوك وما يخافش ومالغري كو عنده اي اس تي ان، عنده مشاكل مع القضاء، عنده بروبلام كبير مالغري تو سا يا جماعه وما راهو خايف ما والو يهضر. ولا بلانت راهي تي بلوكي دوبي لو موا دو مارس دوبي لو موا دو جوان في تريبيونال دو دار البيضاء وواحد ما حوش عليه. يعني طالع علاش هذا شيكور ما لابالوش بالعداله الجزائريه. يعني زغماطي قايد صالح عبد الكريم بلغريس حتى تبون ما يقدرلوش بيسك هذا الانسان ايموناسي بطريقه مباشره ويخدم مع واحد بطريقه مباشره ويقول بلي نبعث لك ناس ويقتلوك حتى في ليترونجي يا البطاري اكسيتيرا. واحد ما تكون العداله ما تحوش عليه ما تطلبش منه خلاص. وعلاش؟ باسكو السيد محمي من عند خليفه لونيسي وصحاب لي ار جي هذاك الكوموندو محمد كيبايلي وجماعه عندنا كاع الاسامي وحنا نفضحوكم يا ولاد الحرام باسكو نتوما راكم بهدلتوا بالبلاد تحموا في واحد يحب يقتل واحد. يعني هذا حب قتل سي ان اساسين. طالع علاش il veut assassiner quelqu'un demain il va m'envoyer moi Abdou Samara Algérie pas il va m'assassiner. En tout cas moi s'il me regarde je vais dire à monsieur Alej que je t'emmerde toi et les gens
gens que tu veux envoyer pour tuer les gens d'ici la fin du monde. Et on va poursuivre, et on va te poursuivre, et on va publier sur toi des enquêtes sur toi, sur Khalifa Al-Younissi, sur les gens des renseignements généraux. ولا راكو قادرين ديروها وراكو قادرين ديروها يعني نتوما ما تحشموش عصابه حقيقيه هاي ديك العصابه كيفاش تمشي يا جماعه انا لقيت لكم لي اس ام اس عطيت لكم لي عندي جي سورتي ان ارتيكل avec le numéro de l'enregistrement de la plainte avec le tribunal où ça a été déposé avec tous les références nécessaires يعني العداله الجزائريه ما تقدرش تهرب maintenant اذا طاهر علاشو هذاك فين يعيطوا له انا خل ماشي بابلو علاشو اذا علاشو ولا اكبر من تبون اكبر من سعيد بوتفليقه اكبر من هذول الناس يا خويا قولوها لنا نروح نزكيوه نرده هو رئيس جمهوريه وخلاص ولا نحطه هو وزير العدل وخلاص يا جماعه فيقوا بعمركم هنا بلاد راهي في خطر اقتصادي خطر مالي خطر عصابات يدنوا للناس يحبوا يمناسي ولاد الناس والله العظيم غير تقول دي فوت حب تهبل يعني كي تشوف حكايات كيما هذو كيفاش ما تزعفش يا جماعه كيفاش كي تشوف حكايات كيما هذو ما تقلقش كيفاش كي تشوف حكايات كيما هذو ما يغيظكش قلبك وين مافيو انسان ان فيو ما هذا طاهر علاش انه يخاف ربي ان فيو الى اتان دو كونسير il reste 2 unités بالك ويموت ويحب يتعدى على الناس ويمناسي فيهم ويهددهم بالقتل ولا بوليس تحمي فيه وهذا خليفه اليونسي ممثل الدولة يا جماعة ما بقاش دولة يعني العلم الجزائري منحوه خلاص بهدلتوا بالاعلام بهدلتوا بالشهداء ولا واحد مافيو يحكم في الشرطة ويحكم في العدالة يدخل وقت يحب ويخرج وقت يحب ويقول لك لا كاين تغيير لازم تدخلوا داركم كاش كاين حراك باديسية نوفمبرية ولا ما باليش عيب شي عيب وحنا ماناش ساكتين عليه وما نسكتوش عليه وكاع الادله الماديه on va les publier on publiera toutes les preuves tous les détails et nous n'allons jamais nous taire jamais au grand jamais nous n'allons nous taire je vous remercie énormément Khabti Khwatati j'espère que le live de ce soir vous a été utile j'espère que vous partagez notre coup de gueule j'appelle à votre soutien contre ces mafieux contre cette عصابة qui veut s'en prendre à nous et à nos familles et je vous dis يا جماعة ما يبقى في الواد غير حجارو هذه المافيا تطيح الليلة ما كاش نهار ماشي حتطول طيح ما لازمش تزاير برك طيح معاها هذا ما كان باسكو بلادنا عندنا on a un seul pays on n'a pas de pays de rechange يعطيكم الصحة خاوتي خواتاتي وبقاو على خير ونتلاقاو في ساعة الخير